یکی وارتی، یکی مانی۔ سنگا تو کوسرا، پیرے بونا یکی ما، اینگو چو، جو پیتے کچھ کے جو 3000 کلا دا، انگا نواشتے گو۔ نیمگی دا۔ ہاں۔ گواک ما گوشت کشتاں تو دار چتا۔ دار ما برتا با کتا باری ہپت کلدارا۔ ہپت کلدار۔ دور و نوبتا، تنگ دلی نیستا، غیر رحمتا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی سوری شما ہچبر مہ گندات ئے۔ اے نیلیں آسمان ءِ جمار مئے گوں شمئے سرا ہرچ وھدا ساہگ بات۔ گلیں راج، اے جاگہ کہ من شمارا پیش دارگ ءَ آں، اے جاگہ گوشاں سمبری ءِ کنڈگ۔ چوناہا پنوتی ءِ روگ ءِ واستہ دو راہ دگ کیت انت۔ یک راہے کوہانی سبرا چہ دگ کیت و روت۔ یک راہے ہمے کمو تو ٹچ کنے، اے دیما کوک کمو کراسا ٹچ کنے، پدا دیما گوں تو دیئے مغرب نیمگا، پدا گوں پنودی راہا تو برے۔ مرچی ما شما اے نوکی راہے کہ پیش و گیشاں حاجی ہما ٹیما اے راہ سرا اتکا، شتا اتکا پنودی تا انگو مکے سر، مچین سولہ شتا ہمے راہ را کارمرز کتا۔ مرچی ما شما رونے ہمے برزیں کوہے سرا، برزیں راہے سرا، برزیں جاگہے سرا۔ مرچی ما شما رونے۔ انشاءاللہ ما دو سر پیں مردمے میں دپا کپی، اودا حال احوال پدا کننے، چی بی چی نہیں، پدا حال احوال کننے۔ کم شما اچھا، او، ہمیں ہم مارا۔ پٹتے آؤ۔ ہاں، پٹتے آؤ۔ آرام زی آؤ۔ ہاں۔ اے لوگ بوتگاں ساریا؟ آؤ۔ اے قبر، قبرستان میں قبر آ پٹتے قبر نہ، لوگ آ۔ لوگ بوتگاں، قبر نہ بوتگاں۔ لوگ آ۔ لوگ بوتگاں۔ لوگ آ چون بستگاں مردا۔ بستگاں، گپتگاں مرچی با۔ ساک دیر انت ایشاں، تقریباً تی پتا ٹیم با نام گپتا، پتا پیروکا۔ او، ما یہ بھائی کئی سن دے گا، یہ شاکرا سندا تو وقت ہے مردا، یہ گوشی دا بازار بوتا۔ اچھا، اچھا۔ آؤ۔ کسے مالو جو کوہ سرا نشتا۔ ساری کوہ سرا نشتگا نا پنودی مردم۔ ہما یہ دکان واتیا۔ واقعی، واقعی لال بھی معلوم ہے۔ آ گندے ما، ہمیں درا بس تو کڈا کرے، ایک پہ سکولی جوگا، ہاں۔ یہ جی میں کوئی نہیں، یہ دست راستے، ہاں۔ یہ کوہ سرا تو برو ڈمبا بچار۔ ما ای نہ چارتگاں گڑا ما۔ آ گو آ دگرا گڑا۔ ما تو دیتگاں۔ ما تی لال، ما تی لال بی بی گپا ہیں۔ لال بی بی ہمیشہ گپا بی بی۔ ہندوستان۔ ہاں۔ ما ہندوستان گوشتی ما بیتگیں شمے ریکو کو، شمے واجہ کو، جاگہ تن سندا، ما سندا تو کوسا بیتگیں، ما لشکر تاچی تا۔ ما سی یا مچینی، یا رسو، یا کار کتو، زمین امانت کتو، پیرے بونا، ہم سندا تو کوسرا، پیرے بونا، یکی ما، انگو چو، جو پیتے کچھ کے جو پہ کنا، یکی ما، چکی آ کجا جگہ ہے؟ جو پہ ای دن، ای جلگہ، ای دین، ای، ہم کمی۔ میں جلگہ سائیڈ ہے؟ جلگہ سائیڈ ہے، نہیں۔ کچکی، جو۔ جو پہ، جو پہ، کچکی، جو پہ۔ جو ما بچکوئی والے کو پوچھ مطلب، ہمیں نصیر میں، نصیر میں نہیں۔ ہاں۔ ہمیں کرے جو پی ہاں، جو پیا کیا؟ ہمیں جو پا اس میں کار کو نا۔ ہاں۔ ہمیں جو پا کار کو نا، وہ ما سندا تو کوئی سرا بتگی، ما لشکر تاچین تا۔ یہ لشکر تاچین تا۔ یہ بان، بان، یا، یہ دیا۔ ہاں۔ ہمورا بتگی۔ ہاں، جو بتگی، ہاں۔ کئی سنت ہے؟ سک دیر انت نا؟ ہاں۔ سک دیر انت نا؟ او، بھائی کئی سنے دے گا۔ میں پیر کو۔ مولداد گوشی، گوشی 5000 بی بازار، 5000 سال۔ ہمیشہ۔ مولداد گوشی۔ ہاں۔ آئی۔ ہاں۔ ما، ہمیں مچین، ہمیں ایشی امان تو کتا شو، گوکی سا یعنی نہ بکشے، ہمیں دکن کنے۔ تو نیر سے ہمارے سر وقتا۔ او ہمیں سنت کو۔ ہمیں کچھ ہمیں ایک کرا پیر نہیں مگر آخر پہ ہمیں پیر دو پیر، ہمیں کہ پیر بنا۔ پیر بنا۔ ہمیں مردا ہندوستان سے ہم گشتا۔ یہ دنیا ہے۔ ہم ہندوستان سے تیرے ما گشتا۔ یہ دنیا ہے۔ ضرور، یہ ڈگار نیام اچھا سنداتی کنا۔ سنداتے، سندات۔ سندات کو سب بستا سندات بیتا نا۔ ہاں، ہمیں وجہ، ہاں۔ ہاں۔ سندات کو سرا بیتے گشتگی۔ ایشا ڈمبی شترا شدا مر بیتنا۔ ہاں۔ میں محلو گلو گوشتا سیریں۔ ہاں۔ او گلو گوشتن بسکوٹن چائے لو یا پدیں۔ ہاں۔ ما وڈن سرا کرتما، تشکی نا دکو تو شیر شیر نا تو دتا ورتنا۔ ہاں۔ ما گوشی مرد شدا مر بیتنا۔ یکی بیتا، من سکیں دزگہاری بیتا۔ ہاں۔ دزگہار تو دوئیں بیتگاں۔ گوشے بھائی ما باز ڈمبگار ہیں۔ یہ ڈمبگار شما ڈمبگار ہیں۔ گڑا اشیا زرتگ و رنگ کتا۔ گوشے مر ڈمبگار 400 اتکا۔ مطلب، کورن پھر دے کتا۔ گوشے باز خوش کر مر ڈمبگار۔ گوشی تو مرو مت داتا کن۔ یک من دان دپ کتا داتا چکتا ڈالتا وارتگا۔ مشان گل ہر وقت پر شن پدا کرتگا۔ پیشا زن و بر بوتا، مہلوک کوہاں سرا نشتا نا۔ دا کن دا بستگا، دا بستگا، دا بستگا تو گڑا مکا، مکا، مکا گپتنی۔ من دانا، دانا بہا کنا۔ سپر دا اسپی تے چیر زر زر دا۔ ست، ست زر زر۔ یا کم نے قربت با۔ یہ زر زر چیر دا کچھ نا۔ گوشتی بلے، من داد دوار بیتا، گوشتی مر ڈم بیارے، من پدا بیتا ما۔ گڑا ما داتگا، من داتگا بدل داد پدا تو۔ چور چکا بدل بارا سرے، یہ بدل ہمار چکا توت کا۔ اسانا ہاں۔ ہاں۔ ما چہ ما ہمیشہ وپت کافر بنا۔ جو جو۔ ما چہ ما نو بسنا۔ ہاں۔ ما پسنا ہاں نو۔ تو اوشتے، اوشتے۔ اوشتے، ما گون بچار اوشتے، ما دمبرا، ما بو۔ ہمیں پسو کو کرا رسے کو چلا پا۔ ہاں، ادھر، ادھر سے دا۔ ہاں، ما بدارے کو میں کو کبر ما صاف کو چا۔ یہ کیا، کریم بس کے قادر بس کا ہے دا؟ مام کریم۔ مام کریم۔ مام کریم، ما گونا ما ما 1000 کلدار داتا، 3 ماہ، 3000 کلدار داتا، انگا نداشتے گو۔ نیمگی دا۔ ہاں۔ واقعا گوشت کشتاں تو منارین وارتاں تو کشتاں شد تو یہ پتو کدا تو پتو یک چیلا کپتمو، دگہ یک مشین داشتگی پدا مشین دار تو رہنگو پدا من چی۔ ہاں۔ پانا گوشت پتو پتو ما خوش رہے۔ ما رہنگو ما تو پدا یک مول تو مارو پدا پدا پتو در لڈ کو در بہا کن۔ تئی پس بازاں؟ واجہ نام کئے؟ کمکاں جان۔ واجہ رسبے پس کمکاں؟ آؤ۔ اے شنکو تئی نا سجا؟ اے شنکو ہو، ہمیشہ رضا کے گا، رضا کے گا، یہ مطلب چوکے گا۔ ہاں، رضا کے گا۔ صحیح، صحیح۔ رضا تو دارک آپ کرنے کا تھے؟ ہاں۔ ہاں۔ ترا ساری اشتر گھومتا آ ٹیم با؟ ہاں؟ آ ٹیم ترا اشتر گھومتا؟ ہاں۔ کجا کجا شتگے؟ آ جاگہ ما پیسرا ما کانال مالا بیتگے نو، ہمیں دا بیتگے نو۔ تیابا شتگے ماہیگ آرتا؟ ہاں۔ تو کے بوتگے؟ تیابا آ چہ بس اربا موجود تیزائی بازارا۔ بے گپاں بے۔ انہیں کسا گونی من ندانا، ما ہمودا رون کراچی، ما گو من بیرے، ہمروچا من شتاں بل من مکہ غلام دین کا گو، ہمودا ہا غلام ہم بندی دے۔ ما یہ ہمودا من کھیتا لمبر یہ، سجدہ گو لمبر سجدہ بس کتا جانا، چوکاں گو لمبر دے چانے کر رہا، ما چمی سی چی چکر، ما کتا نصیب چاہتا، سوارن روگا ہاں، گاڑیا سوارن نصیب، تبدیل ہوئے تو نیاد ما دہیر کا، نہ مگر، نہ مگر، نہ مگر۔ ہاں۔ مگر، نہ مگر۔ شعر ہم کمرے سنبھالی ہو۔ ہاں۔ پیگم بری شعر جنا۔ ہاں، بجن، بجن، ہاں۔ ماما نے پایا کا جنا۔ بجن ماما نے پایا۔ یا خداوند مالک الملک پاک و بے ہمتا، شروت بے فرزند بے جپتا، سامہ بست و بہار گپتا، یا ایران رحم کا ہوا بتا، گڈ سردار عالم وقتا، چاریں یارانی دور و نوبتا، تنگدلی نیستا غیر رحمتا۔ ناگہیں روچے شاہ پرمانا، محمد حنیفہ گوں چار دگر جوانا، رپت شکارا دست و گیابانا، ما شکار و بر و جنگلستانا، چم شانگ داتاں عظیم شانا، در 40 سوار پیداگ نگور خانا، چست ہیبر گوشت سلطانا، ورنہ تو کئے گردے مئی نگور پاما، مئی نگور پام و زید و امجانا، نام منی بی بی زیتون گلم دانے، ماہ رخسار منی 10 و 4یں، بت پرستی منی عادت و کاریں، چر دگہ دکتر گوں منا حیا داریں، پہلوانیا نام منی آشکاریں، گر کسے مردے گوں ما کا زبردستی، زیادہ ہیں جنگ و مڑ و کشتی، منی ملگی بالاد نہ منی سستی۔ ہاں۔ محمد حنیفہ حکم بیچونا، دیم پہ دیم بی گوں بی بی زیتونا، تر و گردنی کو ہمو پیما، بے اسد بے کینگ و زہرا، گوشتے من بے گمان دستگیر کناں لالا، پہ کبندا گراں لالا، مکئی کوٹے براں بالا۔ وقتے کہ برک دیر بی کسان سالے، چم کپت ماہ رخسارا، مرکب زینا کپت بے سارا، امراہ بند کتاں اول ساریا، بستگاں ما قید و شہبنداں۔ گوشت لالا گوں دزگوہارکاں، ورنہ منی زبریں گونڈلاں سستا، دکتر چدا برگشتا، چی وہدے کہ ہوش بیتا منی ڈیلا، اچی نے منی راہانی وکاب شولا، بور من وتی گلینتا 200 میلا، گپت منا تاریکیں شپے نیلا، گم زدی بے سوبا بیتکینا من و رہوار، گم زدیگا من رپتا مدینہ ہا، ماتا گوں بچی دوست منا چہ ساہا، گینا و مثل ارواہا، مشی امبرت را باریں گوں نہاں دراہا۔ گوشتی ماتی من دور رپتہ شکارا دست و گیابانا، ما شکار و بر و جنگلستانا، ما ڈگ دا بی بی زیتون گلم دانا، ما گو ما بیگمان دزگیر کناں لالا۔ وقتے کہ برکہ دی بی کسان سالے، ما مرکب زینا کپتاں بے سارا، امبراہیں بکتاں اول ساریا، بور من وتی گلے تا داں 200 ملا، گپت من تاریک شفے نلا، بے سوبا بیت کناں من و رہوار۔ نوں من گپ زدیگ اتکگاں مدینہ، گوشی، ہے بیتی بالاد منا دوست دار۔ پت تئی شیریں حیدریں کرار، مات تئی منا بی بی حنیفاہاں، ہپتگیں روچا ما کتا پیکار، زیادہیں جنگ و مل و تروار، کسی بالاد نبیتہ بے وار۔ داتگہ سوجے سید الابرار، نوں ما کپتگہ پہ واوزار۔ داتہ ترا یا جنکیا سمسہرے، تو امبرا وتی یلہ کتگاں دوست و دلواہا، گمزدیگا میتگا کائے۔ واہ۔ گوشتی ماتی تو منا مجن سوچا کہ سگاں زیاتی، سہبی واہی قادریں جبار، ما گوں تو لالار کناں سربار۔ ہما ظلمات شپے نیما، محمد حنیفہ رپتا وتی بورا یک دیما، ماتا گو من نکو کارے سکندانے، بج وتی گلیں تا شیخ شکارانی، بے ورد و بے وراکانی، ڈسر بیتا پما گاما، چیزے ما بی بی گمناکیں، چادے ما بی بی زیتو چالاکیں، ہر دکان ڈگ داتا پلیک ڈاکیں، دا المہا گیشیں دکتر بیگواتیں۔ گڑا اتکہ میر مزن گواتیں، گوشی او منی دابانی ارتنی گلپوش، زیتی جنگا من بیتگاں بے ہوش، مرچی تو جنگے بکن دلگوش، دور داتا میرا کمر ہر گور، بتکگے دلبر، برتگے مکہ کوٹا بالا، سور و پیروندے کو بلنگ بکتاں، نشتہ مدینہ پک ملوک تکتاں، میرا یا سول پسگے بیتا، گڑا رندا میرا وفات کرتا۔ واہ، واہ۔ ہاں، نصیر بتو تی حالاں بدے برے۔ ربے اشترے گپا ہیں۔ اشتر؟ شی آ ٹائم ما شتگوں اشتر گم بوتا۔ باز بوتگا۔ ارے چی بوتی ما ساربانی کتا، دہکانی کتا، پس چارینتا، درک کتا۔ چیچو اشتر بوتگا؟ اشتر دو، ما بجے 3، بجے 2، بجے 4، ہمو ڈولا بیتا۔ چاپے مکا؟ ہاؤ۔ بیا، بیا دا۔ چاپے مکا۔ ما بندن کتا، گوادر کتا، شتگے شہراں ناک، ماہی برتا ناک کتا۔ ہاں۔ تئی جندے آ ٹائم چیچو اشتر بوتگا؟ اشتر سیا چارا کم نہ بیتگاں۔ تئی؟ ہاؤ۔ سے چار بوتگاں۔ ہاؤ، چار بلے، چار بلے، سئے بلے، چار کم نہ بیتگاں، بلے دو ہمو ڈولا بیتگاں۔ شما مردم کجا تھا؟ پنودیا بوتگاں، دگہ جاگہ بوتگاں؟ مردم میں ہمدا بیتگاں، ہمبرا ساربان ہمدا بیتگاں درو۔ پنودیا بوتگاں؟ How, how. آپ تیاشتی بوتگے؟ ہاؤ۔ ہاں۔ باز بیتگاں۔ آئی مرد بیا دو دو، دو دو، سہ سہ جاچی بیتا، ہرچی۔ آو، آو۔ ساربانی کتا، اشتر پشتا نگم وارتا۔ جی آو۔ آبی دبئی نہ بیتا، مشکا نہ بیتا۔ بالکل، بالکل۔ سرا مرکا سا لاڈتا۔ مشکتی با کرا کتگا، گوادرا برتا، تگرانا۔ ہاں۔ ہاں، نم ملو گاڑیاں سوار ہیں، موٹر سائیکلاں سوار ہیں۔ ہاں، نو۔ تو تو وقت تو شتگا ایں مچینا، زرا۔ ہاؤ۔ ماہی گارتا۔ ہم گپ جنگا نا۔ ہاں۔ ہاں۔ ماہی آرتا، مزہ۔ دارا نا کتا۔ مانے آپ۔ ہاؤ۔ دل مراد آ، من داتم دل مراد آتا۔ ہاں۔ او سجین مہلوکا شتگاں بندنا۔ دار برتا بہا کتا، نا برتا بہا کتا۔ دار ما برتا بہا کتا، بارے 7 کلدارا۔ 7 کلدارا، ارے، چتکی اشتر 14 کلدار۔ دور ما لوگ نہ ہے، ما آجی محمد سر پہ۔ آؤ۔ ایشی جتکی ڈاک سی بوتا، ایشی دار آورتا 20 کلدار۔ 20 کلدار۔ آئی بلائیں ڈاک سی بوتا، میں گوانڈے بیتگاں۔ آؤ۔ ہمیں ہفتے، ہمیں 14 کلدار ہاں۔ ہاں۔ ما دوئیں اشتر ماہیگا بار کتگاں۔ ہاں۔ انگا وتی ہمیں راش زرتا، توشا، انگا دو سئے کلدار بچتا۔ انو بیانی سٹا مامبر۔ ہاں؟ انو تو 20,000 اشتر بار نبی ماہیگا۔ انو بار نبی ہاں نا۔ نا۔ جتکی اشتر بار۔ انو کی مردم روتے اشتر سرا ماہی کاری۔ ہاں، انو نے۔ نیستیں؟ ہاں، نا، انو گاڑیاں بہو۔ انو اشتر گاریں۔ انو میں بازار اشتر میں یکینی منگے۔ ہاں۔ او اے نگور دیما درسکوا، اے سجیں مہلوکا ساربان بوتا، آئی کہ چار چار راچی، یا دانگے اشتر دست کوانے، جتاں دو اشتے ہا، یکے آسلا، دگہ کہ ما امیت کا۔ پیروتگا اشتر دواں۔ ہاں۔ اشتر نیم کم، اشتر ہتم۔ ہاں۔ ہاں، اشتر ہبر گوز نم۔ اے عبدالکریمی اشتر تو وتی گا؟ ایشے، تئی گو میں شیداریا۔ یا کہ میں آمدے گونے۔ ہاں، شیداریا، منی گلاستے گونا ما چی بار کتا چارتا۔ ہاں۔ ما مشی آورتا۔ اے اما مرد کر اما تو میارے کہیں۔ ہاں، پسانا، پسانے۔ آؤ، میارو۔ ہاں، میارو پسانا۔ آؤ، بس کانگا مزن نسپاری آئیں۔ نسپاری آؤ۔ ہم دا کپتا۔ من گوشتی۔ ہاں؟ من کو تو ہمارے، تو گوشتی منی پاسپورٹ کا، میں دبئی آ، تو دبئی شتگن دبئی آ ما۔ آؤ، کپتا نی چما، چما کورے نو چکی شوانے کو گنوک بھی با کو بازار کپتا۔ ہاں۔ واسو میں جانے نا پسانا ہر دو۔ ہاں۔ میں نہ کرنو۔ نہیں نہ کر۔ آؤ، بس کارا۔ بس آؤ۔ کچی، ما گوشتی سنگت کجے؟ گوشی سنگت، وتی وڑا ایں، ما وتی وڑا۔ ہاں۔ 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 ہاں، وتی وڑا ایں۔ ہاں، ما دی، ما پا جاواں گا ما۔ ہاں۔ پکنک برانتے۔ اے یار ہمودا رواں؟ ہاں۔ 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 آج نے گوشدارنتے۔ ہاں، ہمشی بجنا تو شے؟ ہاں۔ امل پل و شاہیگین، امل بگانی گماں کجاں، ڈاچی من نوک بند سراں گیا بینا، آپ ما بوتی للوی چاہیں، جک گو آلیٹاں بسوٹ باگیں، ڈاچیاں جلواناں ہوس ناکیں، جت گونا، ہاں۔ جت گونا ایرگواتا کپوت گوانکیں۔ تو گو منی ڈاچیاں برون بینے، ڈاچی بگے جت تو کرکنا ہران، ما ہمے ہران نبن نکران۔ تو لاگریں منی جت دست پچا بلے، جتگا ما آلا گورمنا بیاری، من نداران صدکنان سیاہا، بند لاکا تیگے گمراہا، او نکی کم عزت مکن سیاہا، بندے ما ہونا کہ چسے ساہا، دے قدیما صحب و بیگاہا، جتگاں بیاری چاکرے ڈاہا، ما سیاہا گوں سوگاتا بمیڈینا، سیاہ گنا سوگاتا بکن کستی، ما چاکر بیں زانگ و درستی، اگاں دیم بکن ٹیٹانی بگاڑینی، چارگے کاہاں جم بلوچانی، چی چارگے ادب برتہ تر تیگاں۔ تو سر نکپتہ تی گوں ہمسریں مٹاں، تی دعوا بیتہ چورہ و جٹاں، بل شپانک، با شپانکان کوہی بلٹاں۔ تو اشتہ ما عمل سنجا زندگا بوجاں، زندگا سنجانی برک سکیں، کشتنا گڑ سنجانی برک حقیں۔ پھر کہ منی بمبراں بگانیگاں، ماش و پرماشاں کلگانیگاں، تھتھور بینگ نیں شپانیگاں، سیاہ چکو میدان شکاریگیں، اگاں دور نکا چیلا وت میاریگیں، دور کتا ہوتے ہمل و سیاہا، گوستہ پما چیلا چما دینا، کرو بورا کپتگاں چیلا، و سر کتا ہوتے ہملا کونڈا، گوشتی من کشاں جلیگا برو کینا، تے گردنا چہ جاریں گٹگاں سنداں۔ گوشتی ہمل من بے عزت مکن راجا۔ گوشتی من دپا یا ذرا گرانیں حقدہے کپتا، من دپا دروگے زیادہ ہیں بستا، بے عزت مکن منا راجا۔ گوشتی زیر رزمیگا تئی عذرا، تو بھی گزدانا پدا بیارے، اگاں نیارے گڑا دنزے پیداگیں۔ نود من دریاہا جڑو بنداں، نود نہاں سیاہ حکمیں نالاں، نود نہاں موتے ہملے پاگیں، چاکر ہملے بگ من چاکر رپتا، پہ وتی فوج و لشکر برتا، لشکر مردا شادے زرتا۔ گوشتی آئیں ہمل بگا بیتا، میں میرا بگ رمبینتا۔ گوشتی بس کنے ڈیکی آمدبیں بچاں، آ جنوزام چون رہی چکاں، ہمل نئیں دستی گو دپی مردے۔ ہمل شما اجنال پداں گندے، گڑا ہرکہ وتی ماتی باڑ میں نندے۔ چمدار۔ واہ، زبردست، زبردست۔ ہاں با۔ نو ترا اجازت کنیں، ما سران بیں۔ سورے؟ ہاں۔ اللہ مدد تے۔ اللہ مدد تے۔ با سلام دیجیے، بڈے بارے۔ در بجے بس مڑا۔ بس من پہ بڈے سلام کنے۔ ماتا سلام دے۔ ہاں۔